بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فتح مکہ ءَ دراتک، 19 روچ مکہ ءَ اقامہ بی، رندا دراتک، حالی آتک، ہبری رسیت۔ ثقیف، ہوازن و بازیں عربے گوشاں اتحاداں بنی سعد بن بکر و جشم، یہ درو ہوراں لوٹاں حملہ بکناں مسلمانان سرا۔ آیاں وت ہمے فکر کو، حتما رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ ءَ نوشتی، مئے نیمگا ہم کہ مئے بتاں، مئے صنماں، مئے جاگہاں ہم کئیت ہمشان، مثل یہ خلاف شان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، دعوتی توحید، ایمان، لا الہ الا اللہ، و زاناں چنچو دشمنی کتگ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فیشاں وتارا تیاری کو، حال ہبر آتک رسول اللہ کرا، رسول اللہ دراتک، 12,000 مقاتلی گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ۔ ما شما زانت پیسرا آیاں ہنچیں جاگاہ اوشتاتگ تن، کوہان سرا جاگاہے گپتگ ءُ وتارے چیر داتگ ءُ وہدے مسلمان آتکن شاں حملہ کو، مردم درو تتکن۔ ہنچو تتک ہچ کس کم سر آتک رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رسول اللہ توار جنگ ءَ، مسلمانان بیائے، من رسول اللہ ہوں۔ بیائے یا معاشر المؤمنین، معاشر المسلمین، بیائے، بیائے، وتارا برسینے۔ وت بغلا کاتر سرا سواریں، ہمایان دیما روگیں۔ فہنچو گو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم توار جنگیں۔ رد عباس گوشی، عباس توار بجن۔ توار لگے عباس ءَ، گوشتی، یا اصحاب السمرہ، بیعۃ الرضوان۔ ہنچو مردم ہر کس اشکنی گوشی، لبیک یا رسول اللہ۔ چہ بازینے جمع بی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رسول اللہ توار جن گوشی، انا النبی لا کذب، انا ابن عبد المطلب۔ ریکی زو چہ زمینا بان برت، کافران نیما گوشی، شاہت الوجوہ۔ پہ دعای لوٹے گوشتی، اللہ نیمگا، اللہم نصرک الذی وعدتنی، ہما نصر تو منا لبز داتا، وعد داتا، یا اللہ، ہمیں وعدہ، لبزا، نصرا، اللہم مارا توفیق بکن، بدے۔ فہنچو تونت یہ ہزیمہ مزنیں انتصارے بی، مزنیں نصرے بی۔ یعنی موازین بیہی بدل بیتاں، کافر تتکاں، شکست بیتاں، سئے نیمگا تتکاں۔ تہنا ثقیف قبیلہ 70 نفر گیش کشگ بی۔ تتکاں سئے نیمگا، لہتے اوطاس نیمگا شو، لہتے نخلہ نیمگا شو، لہتے طائف گیشتر دو بہر جیش و طائف نیمگا، طائف شرتر، پناہ تریں، کلاتی قوی تریں، بازاری نزدیک تریں، گیشتر ہمے طائف نیمگا شتن۔ وت ہمے مالے گونہ، چوکے گونہ، جنینے گونہ، ہشترے گونہ، پسے گوکے، ہرچی درو سہر نگرہ گونہ درو ویلے کتاں تاتکاں۔ پہ ہمے رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان پشتا وادی نخلہ یا گو راہ دا مردم، اوطاسی راہ دا مردم، طائف نیمگا گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتروں۔ یہ غنیمت درو جمع کتن، یک جاگاہی ایر کتن، منطقہ نامنی جعرانہ۔ یک صحابی ہمودا گوت لہتے مردم حارس کو حمایت، ہمیں غنیمہ مسلمانان حمایت ببن۔ رندا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم درات طائفہ۔ طائفہ یہ کلات توکایاں، کلات رسول اللہ صلی اللہ علیہ وسلم محاصرہ کو، حصار کو کلات۔ روایت کہتے ہیں تقریباً 40 روچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کلات حصار کو۔ فمحاصرہ کو، ایشاں استسلام نہ کو، رند دیر مدت دیر بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، ہر کس کہتے ہیں استسلام کن، چہ کلات در کہتے ہیں، آئی معاف ہیں، آئی بخشتہ۔ یہ ساعت 23 نفر چہ کلات درات کن، اتک رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایمان آرت۔ استسلام کو، چہ ایشاں یکے نفیع بن الحارث، ایشی نام مشہور ہیں ابو بکرہ، ابو بکرہ نفیع بن الحارث، یہ صحابی جلیلی ہیں، باز روایت، حدیث روایت رسول اللہ صلی اللہ علیہ وسلم روایتی کتا۔ فیر کپت ابو بکر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام مشہور بی ابو بکر، چہ کلات یک بکرے بندی کہ چو نہ بکرے کنہ چو تری ٹیر دابا چو مچی ہمشی گپت، ایر کپت، چہ کلات سرا ایر کپت، آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے بکرہ گوما درنجت ایر کپت۔ فدراہیں مردمان دی گوشت بکرہ سرا ایر کپگن، چہ ہنچو نام مشہور بی ابو بکرہ نفیع ابن الحارث۔ ف23 نفر ایر کپت، آگہ اوشتاتن، فرندہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانی گوشتن، گوشتی ما واپس رہیں مکہ۔ لہتے گوا گوشتی یا رسول اللہ چطور رہیں واپس مکہ، اگہ ما طائف مردم استسلام نکتہ، طائف مردم یعنی اگہ استسلام نکتہ، اگہ ما نہ فتح نکو طائف۔ فگوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ رینو۔ گوشتی ایشی ہمشی ہر بہ شما تونے میچی فتح محاصرہ کنے، شت آیان نیمگا، آیان چہ کلات سرا تیر کمانے جا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی برین و دراہیں رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم پشتا ہمراہ بیتا۔ فگوشتی رسول اللہ ہمیں راہ یہ دعائی وانت، یہ مسافری دعائیں، واپس ہر بہ لوٹے رو یکے وت جاگاہ شو لوٹے واپس برو وت ملکا، وت جاگاہ گوشی آئبون تائبون عابدون لربنا حامدون۔ ہمے دعائی وانت واپس روگیں۔ مردمان گوگ یا رسول اللہ طائف سرا ہن دعا بلوٹ، بلے طائف شکست بن، گرگ بن۔ فگوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللهم اهدي ثقيف وأت بهم، یعنی ثقیف سرا، مزنی قبیلہ ثقیف ہے۔ گوشتی اللهم اهدي ثقيف وأت بهم، یا اللہ ثقیف مردمہ ہدایت بکا و بیارے مئے کرا، یعنی چہ ایمان اسلام بیعت بکنا، اسلام قبول کنا۔ اللهم اهدي ثقيف وأت بهم۔ و بے شک ہن ثقیف رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دعا قبول بی۔ رندا وفد ثقیف آتکا مدینہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کرا بیعت کو، اسلام بیتا، اسلام داخل بیتا۔ فرند رند رسول اللہ چہ طائفہ ایر کپت، آتک ہمے جاگاہ جعرانہ، ہمے جاگاہ بازیں غنیمہ مال چیزی جمایا ہمے جنگا، جنگ حنینا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نفری راہ دا۔ مالک بن عوف سرا، ہر بہ شما کائے ہوازن، گیشتر مال ہوازن ایگا، ہر بہ شما کائے ایمان کارے مسلمان بے، شمئے مال محفوظہ، شمئے چوک جنین محفوظہ، دراہیں محفوظہ، ہر بہ شما آتکے ایمان آرت، مسلمان بیتے، یہ دراہیں شمئے مالا واپس کنے۔ فدیر کو نیاتکن، دیٹے کو۔ رند آخر رسول اللہ صلی اللہ علیہ وسلم شروع کو یہ غنائم بہر کنگا۔ بہر کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سخاوت نفسا، کرم نبوی گوما رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہر کو، حکمت نبوی گوما اللہ سبحانہ و تعالی توفیق دا رسول اللہ بہر کو حکمت گوما۔ کئی دا، کئی ندات۔ دراہیں گیشتر مال دات رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے مردم نوک مسلمان بیتگن۔ مکہ مردم ہمے رسول اللہ اذیت کتہ، رسول اللہ ناراحت کتہ، گو رسول اللہ جنگ کتہ، کوشش کتہ رسول اللہ بکشہ، صحابیاں بکشہ، ہمے قبیلہ قریش مردم رسول اللہ صلی اللہ علیہ وسلم غنیمہ درو ہمے گیشتر ہمشی داتہ۔ گیشتر بے انداز بازی داتہ۔ ابو سفیانی 100 ہوشتر دا، آئی چوک یزید 100 ہوشتر دا، آئی چوک معاویہ 100 ہوشتری دا، صفوان بن امیہ 300 ہوشتری دا رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم۔ ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہر کو چہ دراہیں قریش مردمان رستہ۔ انصار رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے ہمراہ بیتگن مدینہ ءَ، آتکگن جہاد کتہ، ہمراہ بیتگن۔ بازیں بازیں چہ انصار مردمان شہید بیتہ، ہمینچو شہید بیتہ چہ انصار ہچ قوم قبیلہ گو رسول اللہ شہید نہ بیتہ، انچو انصار شہید بیتہ۔ انچو جہاد و فدا رند مہاجرین انچو قربانی ہچ کس نہ داتہ چو انصارا داتہ رسول اللہ کرا۔ انصار مردمان، مدینہ مردمان چہ یہ غنیمتاں، چہ یہ مالاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ داتہ۔ ہمے مردم نوک مسلمان بیتگاں، بدواں، اعراباں، کایاں رسول اللہ کرا گوشت، یا رسول اللہ، ما ایمان آرتگ، تئی گوما مسلمان بیتگیں، آتکگیں جنگا، مئے بہرہ بدہ۔ بے حسابی داتہ۔ ہنچیں مردمی دات، یک مردمی آتک گوشت، یا رسول اللہ، من بہرہ بدہ۔ یک رمگی ہست، چہ پسی مزنی رمگی، گوشتی، یہ رمگا بزیر برو۔ پہ ہنچو اشی رمگ زرت و شو، ولکن انصاراں ہچ چیزی نرسے چہ یہ غنیمیا۔ وت وتا دلا کم گوشت، گوشتی، بلکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم قریش زہیر بیتہ وت قبیلہ واسطہ، زہیر بیتہ وت قوم واسطہ، زہیر بیتہ مکہ واسطہ۔ انچو سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ مکہ محروم بیتہ، چہ وت سیاداں محروم بیتہ، چہ وت قوما محروم بیتہ۔ ایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت قوم، قبیلہ، رشتہ داری دیتہ؟ ایا ہنچو بی مارا بشمشی، مارا انگار بکن، یک ہبری وت وتا کمکے مردماں ہمے انصاریاں یہ ہبر دراتک۔ رندا سعد بن عبادہ گوشت، یا رسول اللہ، انصارا یک گلہ کتہ وت وتا باش کتہ۔ گوشتی چی؟ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت قبیلہ، وت قوم قریش دی، ماری انصار شموشتی۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشت تو چے گوشے؟ گوشتی یا رسول اللہ، من یکے چہ ہمے قبیلہ یا ہمے آواز اشکتہ، یہ ہبر اشکتہ۔ گوشتی یا سعد، درستاں جمع کن۔ معشر الانصار درستاں جمع کن، یہ جاگہ و ہچ کس میتیں جز انصاراں۔ بس انصار بیتیں۔ یہ انصار درو جمع بیتہ، آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ گوشتی یا معشر الانصار، ما مقالة بلغتني عنكم أو وجدة وجدتموها علي؟ ما یا معشر الانصار، انصاراں، یک ہبری من چہ شما را اشکتہ، یک ہبری آتکہ من گوشا رستہ، شما یک ہبری کتہ، شما یک گلہ کتہ، شما گلہ کنگائے من سرا، شما چی و دل توکا چیزی ہستیں، دل توکا گرانی چیزی ہستیں گوں من؟ گوشتی یا رسول اللہ، درست مزنی مردمان کماشان درست۔ گوشتی یا رسول اللہ، لله المن والفضل، اللہ فضل مئے سرا، منت، اللہ منت مئے سرا، یا رسول اللہ، تی منت مئے سرا، تی فضل مئے سرا، ما چی تونیں بگوشیں؟ ما نتونیں چیزی بگوشیں۔ انچو منت اللہ مئے سرا یہ نازل کتہ، انچو فضل و کرم تو مئے سرا نازل کتہ، مئے بہرے کتہ، یہ فضلیں کرم، یہ مزنیں عمل صالحیں اللہ سبحانہ و تعالی تری یا رسول اللہ سبب کتہ۔ ما نتونیں یہ منت، یہ فضلہ در کپیں۔ گوشتی بگوشے، منا جواب بدئے۔ گوشتی یا رسول اللہ، چیے بگوشے؟ ما نتونیں جواب کنے۔ گوشتی من شمار گوشم، یا معشر الانصار، یا انصاران، الم تکونوا ضلالا فهداکم الله به؟ شما ضال نبیتگے، شما کافر نبیتگے، شما بے ایمان نبیتگے، شما بت عبادت نکتہ، شما شرک نکتہ، شما زیارتان کرا نشتگے۔ اللہ شما نزانتہ، زیارت و پیر و میچی بت عبادت کتہ۔ گوشتی، بلے یا رسول اللہ، لله الفضل۔ ایا الم تکونوا اعداء فألف الله بین قلوبکم بی؟ یا انصار، شما وت وتا دشمن نبیتگے، وت وتا جنگ جدال بیتگے۔ من چہ آتکگوں شمئے توکا، شما اللہ سبحانہ و تعالی شمارا اتحاد کتہ، شمارا اتفاق کتہ، شماری برات کتہ۔ گوشتی، بلے یا رسول اللہ، لله الفضل والمنة۔ اللہ فضل، اللہ منت، رسول اللہ منت، اشیا ما نشمشے۔ گوشتی، یا معشر الانصار، الم تکونوا عالة فاغناکم الله بی؟ معشر الانصار، شما مردمان تا با عربان تا با دستنگ بیتگے۔ من چہ آتکو اللہ سبحانہ و تعالی منی سبب کو، شمئے ملک خیبر فتح بی، بازیں ملک فتح بی، شمئے غنائم باز بیتہ، شما سیر بیتے، چون بیتہ؟ گوشتی، بلے یا رسول اللہ، لله الفضل والمنة۔ گوشتی، جواب بدے۔ گوشتی، یا رسول اللہ، ما چی جواب بدے؟ مارا ہچ جواب نیست۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا معشر الانصار، واللہ شما تونے گوشے، شما تونے گوشے، راستی ہبر گوشے، و ہر کس شما ہبر ابا اشکنی گوشی برابر انصار ہبر راستے، برابر انصار ہبر ہنچو تچک انت برابر۔ گوشتی، یا معشر الانصار، شما تونے گوشے، تستطيع ان تقولوا جئتنا طریدا فآویناک۔ یا رسول اللہ، تی قوما، تی قبیلہ ترا گلینت، درے کو، ما ترا استقبال کو۔ یا رسول اللہ، تونے یہ ہبر گوشے، گوشی۔ یہ ہبر اشپا تونے گوشے، جئتنا طریدا فآویناک، جئتنا عائلا فآسیناک۔ آتکہ یا رسول اللہ، مئے ملکا ترا نہ درہم بیتہ، نہ دینار بیتہ، نہ مال بیتہ، نہ ہچ چیز دنیا چیز نہ بیتہ۔ ما ترا یا رسول اللہ وت مال، وت جان، وت جاگہ، وت عزیز قوم درو ما قربان کتہ تی واسطہ۔ اتیتنا عائلا فآسیناک، اتیتنا مخذولا فنصرناک۔ دراہیں دنیا تی دشمن بیتہ یا رسول اللہ، ما تی دیما ہمراہ بیتہ۔ اتیتنا مخذولا فنصرناک، مخذول بیتگے چہ دراہیں عرباں، چہ وت قوما تی لوٹا ترا بکشا، ما تی گوما اوشتاتیں، ترے نصر کو۔ یا رسول اللہ، تونے شما یہ ہبرا گوشے، رسول اللہ ہمشاں گوشے کہ شما تونے چو بگوشے، لیکن شما وت نہ گوشے۔ یا معشر الانصار، من شمارا گوشاں، اوجدتم فی نفوسکم فی لعاءة من دنیا تألفت بها قوما لیسلموا ووکلتکم الی اسلامکم۔ معشر الانصار، شما یہ گلہ یہ کتا، ہمے سببا مردماں، نوکیں مردماں، نوکیں مسلماناں، من کم مال، دنیای مال داتہ، بلے آیان ایمان ثابت بی، یقین ثابت بی، ایمان صحیح بی۔ سبب ہمے مال، سبب ہمے دیگا، بلے ایمان ثابت بی، یقین ثابت بی، اسلام برابر بی۔ من دلجم بیتگوں شمئے ایمانا، دلجم بیتگوں شمئے دینا، دلجم بیتگوں شمئے یقینا، شمارو نداتہ ہمے سببا۔ صفوان بن امیہ رسول اللہ گوشی دات، صفوان گوشی منا رسول اللہ 100 ہشتر دا، پدا 100 ہشتری دا، پدا 100 ہشتر دا، 300 ہشتری دا، رد من ہنچو رسول اللہ دوست بی، من زانت چوین دیگ ہچ کس نتونی بدا چوین دیگا الا پیغمبری رسول اللہ بعثت کتا۔ یہ مردک اللہ رسول اللہ یک رمگی دا، شو وت قوما مردمی درو تبلیغ کتا اسلام، گوشت یا قوم اسلموا فإن محمدا يعطي عطاء من لا يخشى الفاقة۔ ایمان بیارے، اسلام بیارے، محمد ہنچیں پیغمبری، ہنچیں رسولی، ہنچیں دیگ دا، مردم چہ زندگی رندا ہچ شدیگ نبی، وار نبی۔ پہ یک رسول اللہ حکمتی ہستہ یہ دیگا، حکمتی ہستہ یہ بہر کنگا، حکمتی ہستہ دلجمہ شمئے ایمانا، دلجمہ شمئے دینا، دلجمہ شمئے یقینا۔ گوشتی یا معشر الانصار، معشر الانصار، اما ترضون ان يرجع الناس بالشاة والبعير وترجعوا برسول الله الى رحالكم؟ معشر الانصار، شما راضی نبے، شما خوش نبے، ہر کس روتن چہ یہ جنگا، یکیا ہشتری گونے غنیمت، یکیا پسی گونے غنیمت، یکیا نگرہی گونے غنیمت، شمئے غنیمت رسول اللہ شمئے ہمراہ بی بی کئیت شمئے ملکا۔ والله لو سلكت العرب شعبا وسلكت الأنصار شعبا لسلكت شعب الأنصار۔ واللہ ہر بدراہیں عرب یک راہی برواں و انصار یک راہی برواں، ما انصاران گوما ہمراہ بوں۔ یہ دراہیں عرباں گار کنوں، انصار، ما انصار جاگہ ہم مکانتا کاراں ہچبر نشمشوں۔ گوشتی لو سلكت العرب شعبا، دراہیں عرب یکیں راہی راستے برواں، شعبی برواں، شیپی برواں، و انصار یک راہی برواں، ما انصار گوما رواں۔ الناس دثار والانصار شعار۔ دراہیں دنیا مانای چو گندلیے، لیکن شمئے مانا من کرا من پوچے۔ دراہیں دنیا مانا گندلہ، لیکن شمئے مانا من سترے، من پوچے۔ انتم عیبتی و کرشی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم انصاران چو گوشگے، رندا گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللهم ارحم الانصار وابناء الانصار وابناء ابناء الانصار۔ یا اللہ، انصاران رحم بکا۔ یا اللہ، انصاران چوکان رحم بکا۔ یا اللہ، انصاران نماسگان رحم بکا۔ یہ انصاران یک مزنی مکانتی اسلام توکا ہستے، مزنی جاگاہ اسلام توکا ہستے، مزنی قیمتی ہستے۔ ہمے سببا گو رسول اللہ ہمراہ بیتگا۔ رسول اللہ دفاع کتا، اسلام دفاع کتا، قربانی داتا، وت شرترین، خیرترین مردم قربانی داتا یہ دین واسطہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطہ۔ گوشی، فبكى الانصار جميعا حتى اخضلوا لحاهم۔ گوشی، انصار درو ہنچو گریت، انصاران گو ہم رسول اللہ دیوانا دراہیں ریشی دیم درو تر بیتا چہ ارسا گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مجلسا یہ ہبرا۔ فی انصار یک مزنی قوم عظیمیں قومی اللہ سبحانہ و تعالی اسلام توکا اختیار کتگن۔ یہ مردم گو رسول اللہ ہمراہیا دین اسلام انتصارا کنگا۔ پہ یہ واقعہ بی رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم رند یہ غنیمت درو بہر کو۔ ہمیں جعرانہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما شما زانت چہ مدینہ آتک مکہ، احرامی نبستگا، فتح کو مکہ، گوشتی چہ ہمدا چہ ما نیت کنے، عمرہ کنے، چہ ہمدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیت کو وت صحابہ دراہیں یہ ہمراہ بیتگا چہ مکہ آتکگا، احرام کو، دراتکن چہ جعرانہ احرام کو، نیت کو عمرہ یا، دراتکہ مان بیتہ مکہ نیمگا تلبیہ وانکہ۔ اللہ سبحانہ و تعالی یک مزنیں نصر دا جنگ حنینا، یک مزنیں ہنی عبادت مزنیں اللہ شکر کنگا شروع کو عمرہ، نیت وان چہ جعرانہ۔ ہمدا یہ سومی عمرتیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمرہ کنگیں، چہ ہمدا نیت کو دراتکہ مکہ نیمگا نیت عمرہ، طواف، سعی صفا مروہ، انشاءاللہ دیم حلقہ بیان کرے۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.